انتخابی نشان خبر تو نے کتوا سائی میں خیر دعا کہ دعا کہ خیر سے الیکشن تھی ونے دعا کہ انشاءاللہ اسی پوری پوری ورک جاری بھی آئے سٹی بھی تھیا بس انشاءاللہ بڑی مہربانی کر پکو ریپرزینٹنگ آفیسر لائے کاڈی ویا انن سا گلا ہے ہلو سائیں کتے بابا رستے میں اچو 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 میں بنگلے تے بیٹھو تا بجنا ہو جو کوئی دے نا اچو اچو اوکے ویلکم ویلکم موسٹ ویلکم لو یو لو سائی سائی آلن تو بس الا خیر کدو باقا دے سا جلسا جلوس دیگیوں بریانیوں ہر پولنگ اسٹیشن تے تو کے دینی ہون چائے پانی جے کے بھی مانو ہیں انہن کے کار تے عزت دا وٹھی کرے پولنگ اسٹیشن تے ووٹ جا رہی جائیں وری انہن کے عزت دا انہن کے گھر چھڑی جائے اور جے کے بھی مانو ہیں انہن کے ہزار ہزار بھی دے چھا جائے ہاں بریانی بھی دین تھیلی میں پارسل ٹھیک ہے اوکے اوکے سب نے خوش رکھو السلام علیکم اچو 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 اوکے پو گالن تا اوکے اوکے ٹیک کیئر خیال کر جائے مجھے بھائی سب مجھے پا جاتی السلام علیکم السلام علیکم خیر خوش خوش السلام علیکم سر اسسٹنٹ پریزائنگ آفیسر ہے جی جی ٹیک اے سیٹ ٹیک اے سیٹ بیا کیڑا لو اللہ خوش ہے خیر صحیح تا خوش ہے بابا بعد میں خیر ہے سب صحیح مولا بعد تا اساں جے گوٹھ جا پانجا ورش ہے من تا کار کیڑی لک لکایوں گال چاہتے آیا ہو موٹر سائیکل ہوئی سائیں جی موٹر سائیکل ہاں انہوں نے آیا سے چھو بھلا آیا ہوا گاڑی بھائی نہ بتا ہوئی گاڑی بھائی بیاوانے ہیں تو مستہ رہا ہوں موٹر سائیکل پنتالی چالی ہزار پگھار گزار ہوا ہے نتے آنے موٹر سائیکل کا تھا ہوں کار کا اللہ تھا کہ مجھے طرف میرا میرا فرنج کا تکلف ضرورت ہی نہ ہے اساں تا سان بڑا اساں جا ہمیشہ تان خدمت کئی ہے اڑے بابا رکھانے دل سان دے تو ماں جے کی شے دینا اور موٹا نہ وٹھ دو اللہ اسو لکھ لاکھ اللہ بڑا تو صحیح ہے الحمدللہ سب خیر ٹھیک ٹھاک میں خیر تھا تا کے پانجا پانے میں بیٹھا ہوں صبح نے جو کو پولنگ اسٹیشن جو کو الیکشن بھی شروع ہوا پو ان دے لئی میں اساں جو کو ووٹ ایندا مانو ایندو ووٹ ہنن جو ٹھپا بپا کے دل جا کیو بس دل جا کیو کھٹے ہو تا ماں تا سا گڈ بیٹھو جی حکم کدا ہاں کھٹیلو بس اے ایکڑی ان میں ان میں ٹکٹ جو کو ٹھپو ان جو باکس میں اے تا بھی وٹھو ٹھیک ہے اے بھی وٹھے چھڈیو اساں جی نوکری جو سوال ابو پر ماں بیٹھو ہاں کا گال ہتا وئی نہ تا تو مجا مانو آیو اے ٹھپو تا وے پر میں سب ٹکٹ ان ٹھپانی باکس میں وجدا ونجو جی او جی پارت تھو اسان جی پروموشن جو بھی چکر ہے مجھے بس سال دھیان سے پروموشن رکیلا تا بس اتنی گالا ہے کھٹے ویم تے تا جی پروموشن بھی تھی ویندی ائی تا کے خوش بھی کر اے بھی سی تا کھٹیو اس کم بھی کیو تا جو تا کچھ کوئی نہ اسان جلا ہانے بھائی وڈا وڑی گال نہ ہے ہاں دل جائے کر ہانے بس دا ما بیٹھو ہن حکم ان تا سائیں کے گاڑی دینو ما کے کچھ بٹرے وچ ارے بابا تا چھڑو آرام سان پوئے پر میں کوئی نہ ہوندو ٹھپو بھی ڈے چھڑو تو ماں ہے ٹکٹ ہم ڈے چھو نے ٹھپو کے باکس میں وجھڑو او اسا جو کما اسا بس دل جا کے تو ہاں ہے مڑے کچھ بھائی نہیں مو چھا تھین دو اے تاں بس دا نہیں کچھ نہ تھین دو سائیں دل جا کے مت آ رہا ہے ماں نہ نہ دل جا دل جا کے تاں سائیں او گاڑی میں تیل آیا رہنا نہ تے تیل ہے نہیں بہر بار بہر بار ٹھیک ہے بدل تا جو انشاءاللہ ہن صبح جو بھارت سو سویرے مانو پاجا موکلو صبح سان مجو یو کم دو ما علل فجر سان اذان اگ میں تھی دا ما تے چھ بیہن کو تے تے من اچھی کر مانو بیہاری دو تا او وانٹ دی دا لائن میں ان جو سجو کم جی آخر پو اد کلاک بچے ان میں تا کے ٹھپا بھی ہیں ٹھیک ہے نا ہاں بیو خیر تا جی الیکشن تھی ونے رزلٹ اچھی ونے نا ہے تا جی جو کو عمر جی ٹکٹ تا بن جی مہربانی سائیں اتا گھومی پھری اچو دعا بھی کر بھائی جڑا ہیں ہاں بس سیٹ بھائی نا او بزنس کلاس اگوں تو کیڑی ہے سائیں ایمریٹس پی ایم ہے ایمریٹس جی ہے بھائی وے جو تو ہے جو
गुनाह मुना थे तो दौलत बख्शरा भी अच्छा भगवान एकड़ी पार तव इंतखाबी निशान जी खबर तव पर आओ तो खबर इंतखाबी निशान कुत्ता कुत्तो बैठो तो कुत्ते के ठपो सब ठपा कुत्ते कुत्तो जो लगल कुत्तो में गाल सागी हो ना سب کتے دے ٹھپا آنو اوے ہنی کرے وری پتا عمرے تے سیدھا لیا ونجو وری کو انشاءاللہ باقی ہیں کہو تاں کے سبحان ایکڑو چیک دے چھڈیا تو تو کے لگ جا تو تاں کے لگ تو جا ٹھیک ہے نا وہ چیک بھی مجھے قبول کر جو مڑے ایکڑو ہی مڑے ایکڑو نظرانو اساں تو تاں گڑو وچ تو اوترو میٹھو تھیندو بس ٹھیک ہے بس ٹھیک ہے یہ گل پانے تے ہو جے دل چاہے کہو تاں کھٹل ہو انشاءاللہ بس اوکے اوکے ٹھیک ہے بس سبحان ہاں جی الیکشن شروع تھے او پانچو پانچو کام دکھائی دل جا گیا تھینک یو تاں جی وڈی مہربانی مہربانی تھینک یو قربان آئی فون ہاں آئی فون وٹھی جاواں آئی فون کو پان ہن میں سم کڈاس پئی تاں کی سم جا تو موبائل دی سجی آئی فون جاواں ٹھیک ہے اوکے اوکے ڈن بس جکو تھیدو ویو تھیدو وی لکھ روپے دی آئے انا وہ کھچلی گبارڑی کرے تو ننڈو کی ننڈو ہوندو چڈی پائے گھمندو لمہ وادی تے ہی سائی کندو اور ان کے چٹی دو یاد آ جا تا کے یاد بڑی مہربانی کچھ ہوندو پر انشاءاللہ صبح پولنگ اسٹیشن تے ملوں تا ٹھیک ہے بس ہمت صبح اوکے اوکے صبح گلو تا بس بے فکر رہو اوکے بس شام جو لو یو شام جو میں فون کندو ماں اوکے پنجا مانو بیان جو اوکے تھینک یو لاٹ اف تھینک یو لو یو وجی ون گاڑی میں یا ٹیکے نا کون کوٹ بوٹ میں وجی ونو جی ظاہر نہ تھے ٹھیک ہے ہلو سر اللہ مالک ہے انشاء اللہ فتح تھی رہی کتو کھٹے وہ من اصا کھٹی تھی ہاں کتو انشاء اللہ کٹند کٹند ہاں ہاں اوکے اوکے لو یو ٹیک اے گڈ نائٹ چشمہ پاتو آ نا ماں چم رات آ پر ڈی آ اوکے ٹیک کیئر آفٹر نون لو یو ہلو یار کاتے ہو یار ہن ڈی تے بھی سستی تا کہو دماغ خراب تو اچھی ویا اچو دماغ خراب تو کمال تو کرے کھیرو تو جو الائی چھا یار ہن دنیا تے بھی تو سستی کرے بسم اللہ سویرے اٹھو نا ہن چھا حکم اسا دے لائے بس ایڈو ظلم کیو تھا اللہ اللہ مالک ہے بس سجو انن سا ما پریزیڈنٹ کا افیسر ہے نا ان سا گلا چھ سٹی اے 10 جکے تھی اے ان جو اے ان میں ٹو رکھ جائے ان ٹھپان جاوے جائے صحیح ٹھیک ہے ان میں اندر تے 10 جکے ہاں ان میں اے وٹ 10 تے جکے ہن دل جاد ہن جو تو تکڑا تکڑا ہن جو اوتے افیسر بھی بیٹھا 15 کرے دے ماں بوٹے بوٹے ہن بھی میری بیئر بھی ویندو ہاں کو ٹینشن نہ وٹھو تا ان کے ہنو سے کیا اے نے تے رکھے تھل بن کے ہلو ٹھیک ہے ان تے 10 جکے بھی ہن 10 20 جکے تو یہ چھکے دینو تم ان تے ٹھپان دا تکڑا باکس پے ہوندا ان میں وچ جو باجو ووٹ بھی پنج کم کرے ہوشیاری کیو ٹھیک ہے باقی مانن کے گڈایو ان مانو کے چاو تے جو آیو جو لقمان ہے نا ان کے کار تے ان جی فیملی تے ان کے وٹھی اچو عزت سا ان کا ووٹ دئی کرے ور ان کے گھر چھڈین ہزار ہزار سبنی کے دین بریانی بھی کھرائیں ایک ایک ان کو تھیلی تیار دیکھو تیار ہیں بابا صحیح ہے نا اوکے ٹھائے رکھیا بس ٹھیک ہے بس ہلو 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 بس ہلو جلدی کہو ہلو مانن کے گڈایو ہلو یار کاتھے ہو یار فیملی کے وٹھی اچو نا کاتھے ہیں رفیقہ را شکورا ورا یہ کاتھے ہیں بابا ہانے انتخابی نشان اے جو اے انتخابی نشان ہے کتو اے مو جو ہن انتخابی نشان خبر تو نا کتو سبنی کے یاد ہوجے کن کھولے بدھی چڈو انتخابی نشان مجو کتو تا کتے کے ووٹ دے کامیاب کجو بابا میرے پار تے تو سب بھی کے بدھائے تو چھنا کتے کے نشان ہن جو کتو انتخابی نشان تو کتے کے ٹھپو ہنو تو میرے پار تے تو یاد رکھ جو متا بھول جی ونو کتو چھاپے لوں تو وہ کتے کے ٹھپو ہن جو ٹھیک ہے نا بابا کتو تو ان کتے کے ٹھپو ہنو تو سبنی کے بدھائے تو چھنا کو بیا مانو جا نشان ہوندا کہ جو بدنو کہ جو چھا کہ جو چھا پر کتو جا تے دسو نا صاحب کتو دسے ان کے ٹھپو ہنو ٹھیک ہے اوکے
خوش آيو بيو خيرات كمكار بھلو علي بس ماشاء الله فرس كلاس ووٹڑا ہوں ساسا اتے گھوں سوا مانو ٹھپو ہزر کاش ہے چینی کون کافی تھی تانی وڈی کافی مہربانی مہربانی لوی سر اچو ٹھکو این ایس دی کیڑی ضرورت نا نا بس ہاں بس بس این ایس سی تا کیڑی ضرورت بس مالک ابا گٹے دے صاحب بس نہ دیکھو ہاں بس منی دا اے شاف شفاف جکن الیکشن تھی تھی شاف شفاف ٹھپو ٹھیک ہے ٹھپو ہے اے نہیں اے ایکڑو ووٹ پانجو وے تو اے وری گرے بھی جو اے مڑے گرے بھی جے هي دسا هي ورتا جمل واندا بيو يو كي مارائندو سائیں حال چھڈ نو وائی سائیں دبو آفيسر اسان جي نوڪري ويندي سائیں لو هي وچ هي نٿي ٿو سائیں تا جمل ونجو ته پوءِ فاڙي ڪري هڻجو نه تا بابا تا نٿي ٿو سر نٿي ٿو اڄ توهان ڪيو ٿا هڻ ڪار جي چابي واپس وٺائي هي ڏا پيسا جمل وجو اسان ٺائين بس سائیں بس ها ٺا مارجا سان نوڪري چٽ ٿين ها 21000 دل جا